گڑھ ءِ دمگ راہوتیانی ءِ جاہمنند اکبر آرائیں ءِ ورنا ءِ بچ عارف آرائیں بلوچستان ناشرکاری ءِ ہلاپ آپریشن ءِ نیام ءَ شہید بوتگ۔ پاک فوج ءِ صفائی بیتگ ءُ ڈیوٹی ءِ نیام ءَ دشمن عناصر ءِ مقابلہ کنان ءَ جام شہادت ءَ نوش کتگ۔ ایدھی فاؤنڈیشن ءِ سروک فیصل ایدھی ءِ چک سعد ایدھی اسرائیلی فوج ءَ فلسطین ءِ واستہ سامان بروکیں درزنانی کارکنانی ہمراہی ءَ دزگیر کنگ بوتگ۔ ہالینڈ ءَ داں سعد ایدھی گلوبل صمود فلوٹیلا میان استمانی کمکی مشن ءِ بہرے ءَ غزہ ءِ مسلمان ءِ واستہ سامان برگا بیتگ۔ گورنر سندھ نہال ہاشمی ءَ کمکی مشن ءِ سرا رؤکیں سعد ایدھی ءِ اسرائیلی دزگیری ءِ سرا دلگرانی درشان کتگ۔ گوشتگ، انسانیت ءِ خدمت کنوکانی دارگ میان استمانی انسانی اقدار ءُ قانون ءِ ہلاف ورزی۔ گورنر سندھ ءَ گوشتگ، سعد ایدھی ءُ آئی ءِ ہمراہ فلسطینی مہلوک ءِ واستہ وردن، درمان ءُ کمکی سامان برگا بیتگ۔ سانگھڑ ءِ تعلقہ جام نواز علی تھانہ ءِ حد ءُ بند ءَ لوگی جیڑہ ءِ افسوسناک ویل پیش اتکگ۔ مبینہ وڑا چک ءَ وتی ضعیفیں پت نشانگ جوڑ کتگ ءُ کشتگ۔ پولیس ءِ ردا ملزم آڈو سولنگی ءَ لٹ ءُ ڈونکاں گوں ارش کتگ ءُ تتکگ۔ اپوزیشن گرینڈ الائنس جمعہ روچ ءَ تیوگیں ملک ءَ زہرشانی جار جتگ۔ تحریک تحفظ آئین پاکستان دیوان محمود خان اچکزئی ءِ سروکی ءَ بیتگ۔ دیوان ءَ سیاسی، معاشی جاورانی سرا دلگرانی درشان کنگ بیتگ۔ جارانک ءِ ردا سرکار ءِ سرا گورننس، گران نہادی، بے روزگاری، ایمنی ءِ نگیگیں جاورانی بہتام جنگ بیتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ چہ ایران ءِ واستہ نامزد سفیر عمران احمد صدیقی ءَ گند ءُ نند کتگ۔ ایران ءَ گوں دو نیمگی کمک ءِ عزم ءِ اعادہ کتگ۔ پاکستان ءُ ایران ءِ ثقافتی ءُ برادرانہ سیادی اجاگر کتگ۔ اسحاق ڈار ءَ گوشتگ، ایران ءَ گوں تجارتی، عوامی روابط ءُ علاقائی کمک ءِ تعاون ءَ فروغ دیگ لوٹیت۔ امریکی صدر ٹرمپ ءَ ایران ءِ بابت ءَ ہاسیں انکشاف کنان ءَ گوشتگ، ایران ءِ سرا مزنیں ارشے تیار بوتگ۔ جتائیں ملکانی درخواست ءِ سرا کاروائی دارگ بیتگ۔ ٹرمپ ءِ ردا قطر، سعودی عرب، متحدہ عرب امارات ءُ لھتے ایدگہ ملکاں ارش نہ کنگ ءِ درخواست کتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ آیوکیں مالی سال ءِ بجٹ ءُ معاشی ٹارگٹ ءِ سرا گپ برجاہ اِنت۔ میکرو اکنامک فریم ورک ءُ نوکیں مالی اہداف ءِ سرا دوئیں فریقیں نیام ءَ اختلاف برجاہ اِنت۔ بنشون ءِ ردا I am F ءَ وفاقی صوبائی سطح ءَ گیش ٹیکس گرگ ءِ لوٹ کتگ۔ کراچی گرم ءُ حبس ءِ ترندی ءَ مہلوک جنجال گیش کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی درجہ حرارت 37 ڈگری سینٹی گریڈ بیگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ گوات ءِ نمی ءِ کساس 75 درسد ریکارڈ بیتگ۔ مزن وزیر شہباز شریف یک روچے تر ءُ تاب ءَ کوئٹہ ءَ سر بوتگ۔ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل ءُ ایدگہ اعلی حکام ءَ آئی ءَ را ایئرپورٹ ءَ وش اتک کتگ۔ تر ءُ تاب ءَ مزن وزیر ءَ بلوچستان ءِ امن ءُ امان ءِ مجموعی جاورحال، برجاہیں ترقیاتی منصوبہانی سرا تفصیلی بریفنگ دیگ بوتگ۔ فیلڈ مارشل عاصم منیر کوئٹہ گیریژن ءُ کمانڈ اینڈ اسٹاف کالج کوئٹہ ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ گوشتگ، پروپیگنڈا، فیک نیوز، دری سرپرستی ءُ ناشرکاری وسیلہ پاکستان ءِ دیمروی ءُ محکمی ءَ تاوان دیگ نہ بیت۔ آئی ءَ زیر تربیت افسران، استاد ءَ چہ تران کنان ءَ گوشتگ، جوانیں جنگی حکمت عملی، جوانیں ٹیکنالوجی، ملٹی ڈومین آپریشن، افواج ءِ نیام ءَ ہم آہنگی ءِ اہمیت ءِ سرا زور داتگ۔ غزہ ءِ واستہ کمکی سامان زوروکیں گلوبل صمود فلوٹیلا ءِ سرا اسرائیلی کاروائی ءِ ہلاپ پاکستان ءَ ہوار 10 ملکاں ایشی ءِ مذمت کتگ۔ مشترکہ بیان ءَ گوشگ بیتگ، امدادی مشنز ءِ سرا ارش میان استمانی قوانین ءُ آزاد جہاز رانی ہلاپ ورزی یے۔ وزرائے خارجہ اسرائیل ءَ چہ دزگیر درستیں کارکنانی زوت رہائی ءِ لوٹ کتگ۔ وزیر داخلہ محسن نقوی ءَ تہران ءَ ایرانی ہم منصب عباس عراقچی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ خطہ ءِ بدل بیوکیں جاورحال ءِ سرا گپ کتگ۔ سفارتی بنشون ءِ ردا وزیر داخلہ محسن نقوی ءَ انچیں وہد ءَ ایران ءَ شتگ کہ اودا امریکہ ءِ نیمگ ءَ چہ ایران ءِ سرا دوبر ارشانی قیاس آرائی برجاہ اِنت۔ جعفر آباد ءِ شہر ءِ مہلوک ترمپے آپ ءِ واستہ تلوسگ ءَ اَنت، جبکہ محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ہاموش تماشائی جوڑ بوتگ۔ ترندیں گرما ڈیرہ اللہ یار شہر ءِ گیشتریں دمگاں آپ ءِ فراہمی معطل بیگ ءَ چہ مہلوک اذیت ءِ شکار اِنت۔ جامعہ بلوچستان ءَ پلانٹ سائنس ءُ ہشک دمگیں انتظام برائے زراعت حیاتی تنوع ءِ موضوع ءِ سرا دو روچی میان استمانی کانفرنس بندات کنگ بیتگ۔ بنداتی مراگش ءَ وائس چانسلر پروفیسر ڈاکٹر ظہور احمد بازئی ءَ گپ کنان ءَ گوشتگ، موسمیاتی بدلی، آپ ءِ قلت، غذائی تحفظ ءِ وڑیں چیلنج ءَ چہ رکھگ ءِ واستہ تحقیق ءُ عملی گامگیج الم اَنت۔ جیکب آباد تھانہ حد ءُ بند حدود کوچگ علی نواز جکرانی ءِ 22 سالیں زرینہ جکرانی بیران، پولیس ءِ ردا لاش ہسپتال ءَ سر کنان ءَ جتائیں پہلو ءَ چہ پٹ ءُ پول برجاہ اِنت۔ کوئٹہ ءِ کچلاک بائی پاس ءِ سرا تیز رفتاری ءِ سبب خانہ بدوش ءَ چہ چکار ٹرک بے قابو بوان ءَ کلٹی بوتگ، یک 2D گاڑی ءَ گوں ڈک وارتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت ویل ءَ دو زالبول بیران، جبکہ زالبول ءُ چکاں ہوار 15 مردم ٹپی بیتگ۔ تربت ءِ دمگ سری کہن ءَ پولیس ءَ کاروائی کنان ءَ 26 زالبول ءَ ہوار 90 افغان باشندہ فارن ایکٹ ءِ ردا دزگیر کتگ۔ بنشون ءِ ردا درستیں مردم تھانہ ءَ منتقل کنگ۔ کوئٹہ چہ پشاور روکی جعفر ایکسپریس سروس دومی روچے کہ معطل، ریلوے انتظامیہ ءِ ردا ٹرین مروچی روانگ نہ بیت۔ ریلوے حکام ءِ ردا مسافراں جاورحال ءَ چہ آگاہ کنگ بیتگ، جبکہ ٹرین سروس ءِ بحالی ءِ درگت ءَ فیصلہ جاورحال ءِ چار ءُ ٹپاس زورگ ءَ پد کنگ بیتگ۔